لا تبخلوا بالإعجاب والاشتراك. يمكنكم أيضا متابعة فيديوهاتنا السابقة. يا مساء الورد حبايبي، اشتاقت لكم هواية. آسفة شوية انقطعت، انشغلت بشي، بس يقولون اليوم في أشياء حلوة نازلة بالسوق، وكالمعتاد أخذكم وياي تتفرجون شنو الأشياء الجديدة. هاي لكم، شكرا لكل شخص سأل عني. I love this one. شكل هذا ال designer جديد، عنده بصمة. ها؟ Hi my dear. Who's the designer? I like him. اسمه هوشان شان. Okay. He's great. يعني عنده بصمة، بس واحد يختار مش أي شيء أكيد. هذا conservative. هذا cute. They are in. Yeah. هذول ناعمين. اليوم فعلا عندهم تخفيضات حلوة. طبعا هاي الأشياء حركات أنا أحبها، حتى الكاجو عندهم. طبعا أغلب اختياراتي أسود أو أحمر مثلا، فإذا في لا تبخلوا بالإعجاب والاشتراك. يمكنكم أيضا متابعة فيديوهاتنا السابقة. جميع الحقوق محفوظة.